بسم الله الرحمن الرحيم. همزة زر بازر بي تازر تي خازر خي جيم زر جي حازر حي خازر خي دال زر دي ذال زر ذي را زر ري زا زر زي سين زر سي شين جر شي صاد جر صي ضاد جر ضي طا زر طي ضا زر ضي عين زر عي غين زر غي فا زر في قاف زر قي كاف زر كي لام زل ميم زر مي نون زرني واو زرغي ها زره همزة زرئ يا زرئ يا زرئ إبلي همزة زرئ بازر بي إبي لام زل إبلي ردف را زبر دال زرد ردي فا زبر فا ردف حمد حا زبر حا ميم زر مي حمي دال زبر دا حمد شهد شين جبر شا هازره شهي دال زبر شهد بخل با زبر با خازر خي بخي لام زبل بخل سخر سين زبر سا خازر خي سخي را زبر را سخر رحم را زبر را حازر حي رحي ميم زبر ما رحم لعب لام زبل عين زرعي لعي با زبر با لعب شرب شين جبر شا را زر شري با زبر با شرب عمل عين زبر ميم زر مي عمي لام زبل عمل برق با زبر با را زر بري قاف زبرق برق خطف خا زبر خا طا زر طي خطي فا زبر فا خطف جزع جيم جبر جا زاجر زي جزي عين زبرع جزيع سقيم سين زبر سا قاف زرقي سقي ميم زبر ما سقيم غشي غين زبرغ شين جرشي غشي يا زبريا غشي نسي
নুন জবর না, সিন জের সি, নাসি, ইয়া জবর ইয়া, নাসিয়া।